آیا زادتهم ایمانا۔ اللہ دا قرآن پیا ݙسیندے، مومن بندے دی نشانی اے ہے جو قرآن نال اوندا ہاں ٹھر ویندا ہے۔ مومن بندے قرآن نال ٹھردے نا، منافق قرآن نال سڑدا ہے۔ منافق کوئلہ ہوندے قرآن نال۔ منافق آہدے میݙے دماغ کوں سکون قرآن نال نہیں پیا ملدا۔ مومن بندے دے دل و دماغ کوں راحت رب دے قرآن نال ملدی ہے۔ کیوں جو اللہ دا قرآن پیا ݙسیندے، آسمان توں آوݨ دے میݙے بہت سارے فائدے نا۔ میں پچھے اللہ دا قرآن، میکوں تاں کجھ ݙساویں ہا۔ ضلع راجن پور دے اپݨے بزرگیں تے بھراواں کوں قرآن تیرے فائدے ݙساواں ہا۔ اللہ دا قرآن ٻئی جگہ تے ٻولیندا ہے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اللہ دا قرآن پیا ݙسیندا ہے، میں مومنیں واسطے، متقین لوکیں واسطے ہدایت بݨ تے آیاں۔ ہݨ قیامت دی صبح تک جیڑھے لوگ سدھا رستہ لبھݨ چاہندے نا، آون قرآن دے نال، جنت دا رستہ لبھݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ اگر اللہ دی رضامندی والا رستہ لبھݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ اگر اللہ کوں راضی کرݨ والا رستہ لبھݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ اگر نبی دے سچے عاشق بݨݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ اللہ دا قرآن پیا ݙسیندا ہے۔ اگر بیماریاں کولوں شفا گھنݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ اگر ݙکھیں کوں مٹاوݨ چاہندے نا، آون قرآن دے نال۔ آواز پئی امدی ہے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔